ہے میرے ساتھ پھیرے مجھے غریب پیدا کر کے دکھا دے. یہ بالکل غلط پروپیگنڈا ہے کہ لوگ بھوکے ہو گئے ہیں. تم انڈے کی بچونگیاں سبزی بھی آگونڈا بھائی اور پلا بھی دیشتا نگا سے کہیں ٹیشن کی گر جی التا سے کہیں مست بھی آزان نواری نو کا روزگار داغ نشتہ رہے کار مار سکئی سکئی ہم ٹیشن کے بوجھ موجود چاہتے ہیں اور تو سکون نہ ویسا باقا سویم کے نو نا نن والے چھٹیاں نہیں ادھر کری دینا اور سبا کم ہے پادی کبھی بے کے ہوں خاصہ صحیح دہ اور دستا سے نم دے اور ددی بولو محمد ہو محمد ہاں تو سویم کے تو اسکول نہ ویلا نسکول بادی بھائی کا نام دا تو اسکول نہ ہے ہاں ایسی باری سبا کوئی خاصہ صحیح دہ لگتا جدل تو منڈے کی سبزی میں ہمزی راغن رہی ہوں جو صحیح راغل خو خالی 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 لسنا راغل خو خالی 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 لسنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا. یہ بالکل غلط پروپیگنڈا ہے کہ لوگ بھوکے ہو گئے ہیں. میرے صوبے میں آؤ میں آپ کو پھراتا ہوں مجھے کچا مکان دکھا دو. تو آئے میرے ساتھ پھرے مجھے غریب پیدا کر کے دکھا دے. اور لوگوں نے رہ تدا جلک در تبل دا اخل کو دا غریب رب تقریب اور سنگ اچھے تو سے ٹیم ٹو ٹیم جلک نہ مدد سے شیر کو دا خل کو دا غریب دا مزدورے دا ہم یو جلک دس و شیر کو دا کتیشی پدی طوفانی گرمے کی پدی قیامت خیز گرمے کی دا خل کو خپل مزدوری خپل دا کھیتی پی پیٹ پوجا دا پارا دا غی دا پارا یو محنت یو سٹرگل یو مزدوری سٹارٹ دا دا لگ لگ ان تیرا سا یو جلک دا سا مشیر کور چی دا تاسو کتے شی چی را پدی قیامت خیز گرمے کم پدی طوفانی گرمے کم خلق را خلا محنت مزدوری حلال رزق دا غی پا تکل کی دا تاسو کتے شی چی را اس قسم خلق سٹرگل کئی اور بلکہ دا ڈرامی دا دا میڈیا کی دا انٹر کی دو دا پارا دا الفاظ بھی چیرا غریبی نشتا غریبانا نشتا نو دا تا پا خروف سوا دا پا ثبوت سوا دا تخیو چی دا پا دی قیامت خیز غرق کرمی کم خلق غریب خلق خلا محنت مزدوری کئی دا سا دا مستین یا سا دا خون مزید پا یا سا دا شوش آدھا پا غنی ملکی دا یا دا دی یو محنت دیو سٹرگل دیکھ دا انکی میں بیا شان کی دے دی دا کور چوری نہ جے بڑی نہ جلاوی زکہ دا یو محنت یو سٹرگل دا خلق سٹارٹ سو ساتھی نو تیم مشرف شاہ دی منڈے نے او جلا کو دے سوی شیر کو تے ان شاء اللہ جی راغل خو خالی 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 لاسنا راغل خو خالی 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 لاسنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا. یہ بالکل غلط پروپیگنڈا ہے کہ لوگ بھوکے ہو گئے ہیں. میرے صوبے میں آؤ میں آپ کو گھراتا ہوں مجھے کچا مکان دکھا دو. بسم اللہ الرحمن الرحیم استاد صبح صافی پیر مشرف شاہ دس راضی بھی اور دا یو شاٹ دس بلم دس رشیر کو دا خلق و دا غریب بانانو دا غریبے چھے کم غریب خلق آغا پدی سبزی منڈے نوخر سبزی منڈے کے واڑ لوی جینا کے لکان رقم خلق سبزی را غون گئی اور سبزی بس اگر جینا گئی اور جلک دس و شیر کو نو معشومان نخمونگ دا غی فیس مراول و غی کلا دس انٹروڈکشن و دس جینا کے وغیرہ دس و ذکر دا غی فیس وغیرہ دس اڈیو نو مخا مخفل چی دا غی دا سی انسب دو نشی بیزتی و نشی دا لغن تیو جلک دس و دس سبزی منڈے نمو دس و شیر کو رجلا تش پتیشی چی اغا دا غبی بیغا خپل دا خیٹی و بسنگ خلق مر گئی چرتا سبزی را غنڈی و چرتا سبزی دا غکی دا خلق و ناغواری دا یو شاڑ غن تی جلک مو دس و شیر کو بیا بازی بھی گجی بس راغل خو خالی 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 لسنا راغل خو خالی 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 لسنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا درغ جنا. یہ بالکل
بالکل غلط پروپیگنڈا ہے کہ لوگ بھوکے ہو گئے ہیں میرے صوبے میں آؤ میں آپ کو پھراتا ہوں مجھے کچا مکان دکھا دو تو آئے میرے ساتھ پھرے مجھے غریب پیدا کر کے دکھا دیں دیو بل دا کمان دا غریبانانی و بل جلکن لگتا خیل چکر جشتا کنشتا دا پا دینوار چی دا امیر سیب غریب جا بھی نہیں سنگ جل دے امیر تبیت دیکھا دیں دا دی سب اولا پتیلا کی دل تو دوے گا لگ دل تو دوے گا سیدی چولے دیں خواہ نو دا دا مستین خواب سیکا دا مجبورین دا سا مجبورین دا بچی مچی دشتا سو دی سو خواہ اس کل ملک داخل کری کنا خواہ دا اس سپاوی سبا کموئی خواہ نو بس دا خو تابعہ خواہ میں کمال لکڑے ہاں خواہ بس سید دا ما تالا میں میو جلک میں داشتو دا دستا دا چولو دا غدی ہاں دستا چل تا پول تا دکان دیا ہاں دیوان ته دا د خپل بچو د خپل له خانه د ایکو په توګه کې ټیک ده راغل خو خالی خال خال لاسنا راغل خو خالی خال خال لاسنا دروغ جنا دروغ جنا دروغ جنا دروغ جنا دروغ جنا دروغ جنا بالکل غلط پروپاګاندا ہے کہ لوگ بھوکے ہو گئے میرے صوبے میں آؤ میں آپ کو پھراتا ہوں مجھے کچا مکان دکھا دو تو آئے میرے ساتھ پھرے مجھے غریب پیدا کر کے دکھا دیں خودل تے ہم ابھی کریم لسا لوگ انتے دے تخیو لوگ انتے خدا ہوا ہے ابھی کریم چدا دا شیو میں ادا سے دل تے دا مستین کے خون مزید پارا والا لے کے سنگا مدام را غریبین کو دا مستین شتا کو دا مستین مکور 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 دا مستین کلاو میدان مانی دیزه که دا خو یو خبر مونگ دا ماوی دلی و چرا لکا کچه کورینو هلتا نیشتا خستاز و دکان خو پا صدا بخون تیزه که جوڑه کچه و خو دکان هم دا ناقشته لشوه کسنگا صد تر سال نتاو سوا دکانو خانو دا سامین دا خبر هم تاو سوا لگا شیر شی چی دا آقا کچه دکان با مونگ تاو سوا دا صدا بخون تیزه که با مونده تخولیو پا دی فلانکو چو دکانو خو زما په خیال چې کله هغه هلته پاخه دوکانونه به هغه مخامخ مقام باندې جوړ شو نو د دی نه د هغه ټیکانه هم ترې واخیستی شوه نو که نیه کچه دوکان به مونږ تاسو ته خولیم راغل خو خالی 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 لاسنا راغل خو خالی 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 لاسنا دروغجنا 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 ساتھ پھرے مجھے غریب پیدا کر کے دکھا دیں ادھی اٹھا کی دسوار لوگ انتے دائیو خبر دسوار شیف کو اب اگر دا چھے دا تا اس کتے شے ابل اور اس پہ سملے حال کی بری شیویوں چھے غریبی منشتا غریبانان منشتا دا لگ لگ با مونگ تاو سوا دا ٹور سبوتون پر پر سوا دا خبر دسوار شیف کو اب چنگی دا مالون دا سو تعداد بیتا سوا دا یو شل تل شل بایم تنو دا تاوس که دیشی سامین دا یا نو جوان لگ دی یا لوی لگ دی او دا خپل حلال ویزک دا کمایه دا پارا او دا غیبت دا جون تیبولو دا پارا حلال مزدوری دا پارا دی دا خپل حلال محنت مزدوری گئی او بل دا تاوس پر زین که دا خبر راولی دا سل او اتیا و پندوش پیتون پور مارونی و دی که با دی پیسی بگتی بیا و پاقی خپل کور پالینا بگی دا یو جلک من دا دسوا شیف کور مزید زمون دا میشن روان دی طول جلکون با دسوا شیف کور فیلالی دلتا نیجازت ورو و سلام راغل خو خالی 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 لاسنا راغل خو خالی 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 لاسنا دروغ جنا دروغ جنا دروغ جنا دروغ جنا یہ بالکل غلط پروپیگنڈا ہے کہ لوگ بھوکے ہو گئے ہیں تو آئے میرے ساتھ پھرے مجھے غریب پیدا کر کے دکھا دیں